السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين، سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، وخلفاء الراشدين المهديين. أعوذ بالله من الشيطان الرجيم. إن الذين يكتمون ما أنزلنا من البينات والهدى من بعد ما بيناه للناس في الكتاب أولئك يلعنهم الله ويلعنهم اللاعنون إلا الذين تابوا، إلا الذين تابوا وأصلحوا وبينوا فأولئك أتوب عليهم وأنا التواب الرحيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. میر و منگہیں بلوچ قوم، وقتی کہ دنیا مٹ کپگ و میدان جاگہ ایں، ادا گڑا ای مٹ کپگ و میدان جاگہ ہر چیز تہا ایں۔ راجانی وت ما وتا مٹ کپگ، حکومتانی وت ما وتا مٹ کپگ، ملکانی وت ما وتا مٹ کپگ۔ پمے خاطر تو گندے ہر ملکی تہا وڑ وڑیں سیاسی گل و جماعت ہست۔ اے زندے تہا ہرچی گیشتر آسراتی و آسودگی پیداگ بیت، ہرچی قدر اشکنگ و گوشدارائینگی وسائل گیش بنت، ہمے اندازہ مردمانی اسپیڈ گیشتر بیت، تیزتر بنت۔ بندہ باید انت کہ وتی زی ءَ بے حال مکنت تاکہ بانداتی زی ءِ پیم مہ بیت۔ آ راج و قوماں کہ چہ وتی ماضی ءِ کوتاہیاں درس نہ گپتہ، وتی کوتاہی اش دور نہ کرتگ، دیما پر آیاں پہتگے نیست۔ اے بابت ءَ باز نہ گوشاں۔ قرآن کریم ءِ اے مبارکیں آیت کہ تلاوت بوتنت، مارا ہمے پیش دارنت کہ اللہ ءِ پیغام و کلہ تاں ہر کسا کہ رست، آرا اے دیما برگی۔ ادا بچار کہ ان الذین یکتمون ما انزلنا، بے شک ہما کس کہ اچیر دینت ہما حکم و فرمانانا کہ اللہ فرمان کہ من نازل کرتگ، من البینات، چہ گیشتگ و روشنیں دلیل و حجتاں، والہدی، و چہ راست راہ رہشونیاں، من بعد ما بیناہ للناس فی الکتاب، اشان چیر دینت کدیں؟ رند چہ اشی کہ ما کتاب دیم داتا و اے حقیقتانا ما پہ مردمان گیشینتا و پدر کرتا و داتگاں۔ حق ہمش انت کہ ہر یکے امانت ءَ بزوریت و دیما ببا، وتی آخرت ءَ آباد بکن۔ بلے آ چون کنن؟ یکتمون۔ اے پیمیں مردمانی انجام و عاقبت چی بیت؟ فاولئک یلعنہم اللہ۔ اے پیمیں مردمانا اللہ ءِ ذات وت لعنت کن۔ ویلعنہم اللاعنون۔ و اے پیمیں مردمانا اے دگہ لعنت کنوک ہم لعنت کن۔ یک روایتے ہست، رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان کن کہ اے امت علماء، ہما عالم کہ آیان اللہ دین گون انت و آئی علم تالان کنوکاں، یعنی روایتی تا معلم الخیر ہم گوشن، خیر تعلیم دیوک، چہ دینا و شرتر خیر دیگہ کجے؟ اے ہبرا ہم ما شما بزانیں کہ دین کہ ما گو ایوکا نماز نام دین نہ۔ وشیں روح، وشیں اخلاق و انسانی ہمدردی و خوف خدا و انسان دوستی، اے ہم ہمے دین ءِ بہر و حصہ انت کہ بغیر اشاں اے دین پورا توام نہ بی مئے زندگی ءَ۔ تو کسے کہ آ اے دین ءِ معلم ءَ، دین ءِ علم ءِ تالان کنوک ءَ، رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ فرمان ءِ خلاصہ و مقصد ہمش انت کہ پہ اے مردم ہر چیز دعائے نیک کناں۔ تنا اندازہ ای کہ دریا ءِ تہا ماہی، دریائی لولک و زمین ءِ سربرا زمینی لولک، تاکہ مور وتی ہونڈکانی تہا، تا ماہیگ وتی آپ ءِ تہ ءَ جاگہ انت۔ لیکن کسے کہ آ خیر ءِ تعلیم ءِ مہم ءِ تہا گون بوگ ءِ بدلا چیر دنت حق و حقیقت ءَ، گڑا یلعنہم اللہ۔ اے پیمیں مردمانا اللہ لعنت کن، و یلعنہم اللاعنون۔ ہاں، یک گپے ہا۔ الا الذین تابوا۔ اب چہ اے خبر پیسر اے گپا عرض بکناں کہ الذین یکتمون ما انزلنا من البینات والہدی، اے کئی بابت ہے؟ یہودیانی بابت آئیں، نصرانیانی بابت آئیں، یا دگہ کسی؟ جی ہاں، اے ہر آ کسی ءِ بابت آئیں کہ اللہ ءِ فرماناں چیر بدنت یا مٹ و بدلش بکنت یا نعوذ باللہ آیاں دروگ بلیکیت، توری آ وتا یہودی بگوشی، نصرانی بگوشی یا مسلمانی بگوشی۔ ہمے شرط پدا رندا پہ مسلمان ہم کیت۔ اگر آ اللہ ءِ کلام ءَ ہما نظرے بچاریت کہ مرچی یہود تورات ءَ چاری، مرچی عیسائی انجیل ءَ چاری، گڑا اے پہ ہمائی ءَ۔ الا الذین تابوا۔ چہ اے لعنت ءَ و چہ اے تباہی ءَ ہر کس محفوظ نہ بیت، بلے کسے کہ اے جرم و اے گناہ کرتا، بلے چون کرتا پدا؟ تابوا۔ کسے کہ توبہ و بازگرد کرت، اللہ ءِ طرف ءَ برترت، وتی آ گناہی کہ کرتتی، چہ آئی توبہ کو۔ پدا چی کو؟ و اصلحوا۔ توبہ ءَ رند وتی اصلاح کو، وترے پہ اے مہم ءِ خاطر تیار کو۔ علمی پدا یاد کرت، یاد گپت۔ و دوبارہ وتی اے فیصلہ کرت کہ حق و حقیقت ءِ ہچ پیمیں چیزے من چیر نہ دیاں۔ و بینوا، و پدا حق و حقیقتش ظاہر کرت۔ اللہ ءِ حکم چی؟ ظاہر کرت۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ بابت ءَ، انسانیت ءِ بابت ءَ، آخرت ءِ بابت ءَ، اللہ ءِ وحدانیت ءِ بابت ءَ، گوستگیں رسول و کتاب و امتانی بابت ءَ۔ فاولئک اتوب علیہم۔ ہمے مردمان اللہ فرمانے کہ من گوں وتی کلیں رحمتاں اشانی گورا متوجہ، من اشانی توبہ قبول کن۔ و انا التواب الرحیم۔ اللہ فرمائے کہ اے منوں کہ کسانکیں کوتاہی بہ بی، مزنیں کوتاہی بہ بی، بازیں یا کمیں، پہ خالصیں نیتی و دلی مردماں کہ وتی کوتاہی و کمی قبول کرت، وترے شر کرت، پدا آ حق و حقیقت ءَ را ظاہر کرت، اتوب علیہ و انا التواب الرحیم، و من بے اندازہ باز قبول کنوک توبہانی۔ 1000 با توبہ کرت پروشت، 100,000 با توبہ کرت پروشت، بلے ہر چکری توبہ پہ دل بہ بی، زبانی توبہ ہی مہ بی کہ پدا پروشت پرواہ نہیں۔ نیت ای مہ بی کہ توبہ کنن و پدا پروشانی۔ اگر لگوشگ و شترگ ءِ دیم ءَ داشت نہ کرت و بار بار کپت، بار بار چہ وتی کپتگیں جاہ ءَ پاد بی۔ و انا التواب الرحیم۔ اللہ فرمانے کہ من و ہما ذات کہ خاص خاصیں رحمت کناں اے مردمانی سرا کہ آ چہ وتی اے کرد و کارپداں توبہ و بازگرد۔ تو مطلب اش کہ اللہ رب العزت ءِ نازل فرمائینتگیں آیت چہ تورات ءِ حکم بہ بنت، انجیل ءِ، زبور ءِ، آدگہ صحیفہ یانی یا قرآن کریم، ہر کسا کہ ایشانا چیر دات، اولئک یلعنہم اللہ و یلعنہم اللہ۔ و چہ آ مردمان کہ اے حق و حقیقتاں چیر دینت، کسی کہ توبہ و بازگرد کن، فاولئک اتوب علیہم و انا التواب الرحیم۔ اور من اشانی توبہ ہم قبول کناں و آیانی سرا بے اندازہ مہربان آں۔ گوں ہمے دانکاں مئے شمئے مرچی دیوان آسر بوت۔ اللہ رب العزت کمی و کوتاہیاں درگزر کنات و ہمے شمئے دین و دنیا ءِ دستگیری بکنات۔ و اللہ رب العزت مارا و شمارا چہ دنیا ءِ رسوائی و آخرت ءِ تباہیاں امان بدیات۔ ما شما و مئے شمئے ہما مردمانا کہ چہ ہر کس ءَ مارا دوست تر۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه.